ایمان ہے۔ میݙی نماز، روزہ، اذان ہے حسین۔ کہیں دور دا جے ظالم متاں بھلے بھکاوے، ہر ظلم نال جنگ دا اعلان ہے حسین۔ انسانیت دے سارے رشتے بچا گھدے ہن۔ سکھ وی سبیلاں لائی کھڑن، ہندو وی تعزیے چائی ودن۔ انسان تے اڄ وی انسان ہے حسین۔ اور پختہ یقین ہے میکوں ہنجوں نجات بݨسن۔ امام جعفر صادق علیہ السلام دا فرمان ہے، تہاݙی ہنج جیڑھی ہے او بے مل نہیں، جنت دا مل ہے۔ پختہ یقین ہے میکوں ہنجوں نجات۔ اور ݙو چیز دا بعد میݙے بالکل نہ بھل ونڄاہے۔ رسول پاک فرما ڳئے، ݙو چیز دا بعد میݙے بالکل نہ بھل ونڄاہے۔ قرآن نال اے ہن، قرآن ہے حسین۔ اور مختصر کرݨا، ٹائم بالکل مختصر ہے کہ زندگی جو بے وفا ہے، شمشاد رڄ کے رو۔ جیڑھے پچھلے سال اڄ کائنی، اساں شاید جیڑھے ہوسن تے روسن۔ زندگی جو بے وفا ہے، شمشاد رڄ کے رو۔ اڄ ݙینہہ دا ہے محرم، مہمان ہے حسین۔ پھل تازے چمن رسالت دے کنبا ڳئے گرم ہوا وچ۔ کجھ کلیاں خوف دی دھپ دے وچ رنگ زرد کیتا صحرا وچ۔ تے جیڑھے برق جھڑے ہن شاخاں توں رل مل ڳئے ٹاک شفا وچ۔ جیویں باغ بی بی the اڄڑ ڳیا ہے، نہ اڄڑے کوئی دنیا وچ۔ تے لتھا شمس امامت جئیں ویلے یک لخت سیاہی چھا ڳئی۔ اݙ فوج یزید